بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما فرمائنی، نبی صلی اللہ علیہ وسلم ما پشتا سواری سوار تا۔ عبداللہ ابن عباس کسانیں چکے، واجہ پشتا سواری سوار ہیں۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، یا غلام، اے چک، کسانیں چک، من ترا لہتے گپ گوشاں، اے گپاں یاد بکن۔ چدا چہ معلوم بی کہ چکانی تربیت بی بی بایدیں۔ یعنی اے چیزا چہ غافل مبی مردم۔ نما گوشیں وقتے کہ دین سکاریں، نماز سکاریں، سورہ فاتحہ سکاریں، اے کلمات گوشیں، عقیدہ گوشیں، گوشیں اے چکا رندا وزانا۔ بلے دنیا معاملاتا ای وانینا سکارینا۔ بلے دین معاملات کہ قرآن گوشی رندا وزان۔ چو مبی برات عزیز۔ تربیت چکانی کسانی بی، چک شر بی۔ شریں تربیت کنے، شریں ماحول ء نندے، شر بی۔ بلے اگر تو آئی ء یلہ کنے، نزانے کہ چک چے کنگا ایں، کجا روگا ایں، کجا عقیدہ، کجا فکر مردم ہمراہ ایں، گڑا کہ ہستے آ پد رندا خراب بی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کسانیں چکے ء تربیت دیگا ایں۔ فرمائنی، اے غلام، احفظ اللہ یحفظک، تو اللہ ء حفاظت بکن، اللہ تئی حفاظت کن۔ اے عظیم حدیث برات و عزیزاں، عقیدہ ایمان بسکے۔ چمو استا ہمیں چکا حدیث یاد کو۔ عبداللہ بن عباس پدا اشی راوی ہیں۔ عبداللہ بن عباس کسانیں چکے، اللہ نبی گوش، ای یاد کو۔ اور پدا ہمیں حدیث مارا رسینتا، ہمیں حدیث ما واسطہ بیان کتا اے چکا۔ تو اے غلام، احفظ اللہ یحفظک، اللہ حفاظت بکن، اللہ تئی حفاظت۔ اللہ حفاظت کنگ چی برات و عزیزاں؟ اللہ نعوذ باللہ خیر الحافظین ہے۔ اللہ تعالی بہترین حفاظت کنوک اللہ تعالی ہیں۔ ما چون اللہ حفاظت بکنے، یعنی احفظ اوامر اللہ، اللہ حکمان حفاظت بکن، اللہ حکمان، اللہ فرضاں بمن، قبول بکن، آہاں بزیر، آہاں سر عمل بکن۔ اللہ حرامی چیزاں وتا حفاظت بکن، آہاں چہ ببچ۔ اشی ثمرہ فائدہ چی؟ یحفظک اللہ، اللہ تئی حفاظت کن۔ ہمینچو تو زیادہ اللہ دین حفاظت کنے، وتی ایمان حفاظت کنے، وتی عقیدہ حفاظت کنے، وتی عملان حفاظت کنے، ہمینچو تو محفوظ بے، اللہ ضمان توکا کائے، اللہ تئی حفاظت کن۔ نبیاں بچارے چنچو اللہ حفاظت کتگا، چنچو ہنی دشمن بیتگا، بلے اللہ تعالی نجات داتگا۔ ہوراں چہ، طوفاناں چہ، سحراں چہ، جادوگریاں چہ، درستاں چہ اللہ حفاظت داتگ۔ پرچی؟ آہاں اللہ دین، اللہ کہ ہستیں حکم زرتگاں، افضل ترین انسان بیتگاں۔ ہمیں واسطہ مئے سرا، مئے واسطہ ہمیں ڈولا ہیں۔ اگر لوٹے تئی حفاظت بہ بی، چہ سحرا، چہ جنا، چہ فتنہ و فسادا، گڑا وترا اللہ دین توکا بیار، اللہ حکماں بزیر، آنی سر عمل بکن۔ احفظ اللہ تجدہ تجاہک۔ دیما واجہ فرمائیں چار کلمات، احفظ اللہ تجدہ تجاہک، اللہ حفاظت بکن، گڑا چی بی؟ تو اللہ وتی دیما گندے۔ اللہ وتی دیما گندے، معنی ہمشی کہ اللہ تئی مدد کا ہر وقتا، یعنی ہر وقتا تو کہ ہستیں مشکل توکا بے، آسانی توکا، اللہ تئی مدد کا۔ پرچی کہ تو اللہ دین حفاظت کتا، وتی ایمان حفاظت کتا، تو اللہ قرآن زرتا، اللہ حکم زرتگا۔ وَإِذَا سَأَلْتَ فَاسْأَلِ اللَّهَ، سیمی کلمات واجہ فرمائیں، وقتی کہ تو لوٹے، گڑا اللہ چہ بلوٹ۔ لوٹے اللہ چہ بلوٹ، نگوشتے لوٹے چہ قبراں بلوٹ، لوٹے مردگاں بلوٹ، لوٹے بتاں سجدہ بکن، لوٹے ما نبیاں چہ بلوٹ۔ نہ، فرمائیت، اذا سألت فاسأل اللہ، وقتی کہ لوٹے، طلب کنے، ہر چیزے، کسانے نے بھی، مزنے نے بھی، کیا چہ بلوٹ؟ اللہ رب العالمین۔ لوٹگ دو قسمیں، یک لوٹگے عبادت لوٹگے، یک لوٹگے زبان دعائیں، طلبیں۔ عبادت لوٹگ ہمشی تو نماز وانے تو جنت لوٹگا ہے۔ عبادت ہمشی کہ تو زکات دیے، صدقہ دیے، اے ہوں یک قسمیں لوٹگے اللہ چے، اللہ عبادت ایوکا بکن۔ ہمیں پیما حاجت ضرورت، فاسأل اللہ، اللہ چے بلوٹ۔ اور انسان ءَ چہ لوٹگ ہما چیزے کہ آئی قدرت ہاں جائز ہیں، جائز ہیں، یا براتے تو آئی اگر محتاج ہے، اگر محتاج نہیں، وسرا ملوٹ، وسرا مپنڈ، پرچے کہ اے ہوں دین منع کتا۔ ترا ہستیں اللہ داتا، وسرا روے اے براتا گندے، من ایشیا بدے، آئیا بدے، آئیا بدے، اے ہوں صحیح نہیں۔ بلے ضرورت وقتا تو آ مردم، تو برات مسلمان تو آئی لوٹت کنے، حاجت ہے، وتی ضرورت بھی۔ بلے ہما چیزی کہ قدرتی ہا، طاقتی ہا، آ چیزا لوٹت نہ کنے، بلی ترے انسان، بلی زندگیں، بلی تی کرائیں، بلی عبادت گزاریں، نیک صالحین، تو گوشے ما چتر چ لوٹا، منی رزقا برکت ما بکا، شرک ہے۔ پچی یہ آئی طاقت نہیں، یہ اللہ استاد نہ داتا آئیا۔ تو لوٹے کہ منی مال توکا زیادہ ہی بکا، رزق توکا زیادہ ہی بکا، یہ شرک توکا گئے۔ بلی تری زندگیں، آ مردگ وتی جاگہ۔ اگر زندگیں نا تو ہما چیزا لوٹے کہ آئی طاقت نہیں، آ کہ اللہ کاراں تو آئی لوٹگا، یہ شرک کفر ہے۔ اذا سألت فاسأل اللہ، وقت لوٹے وقت اللہ بلوٹ۔ وإذا استعنت فاستعن باللہ، وقت مدد لوٹے، حاجت ضرورت، ہر وقت ضرورت کایا چی بلوٹ؟ اللہ۔ ایاک نعبد و ایاک نستعین۔ ہر نماز، ہر رکعت ما شمائی ہمیں چیزا اقرار کنگیں، گوشگائیں کہ اللہ ایوکا خاص ما چترا مدد لوٹاں، تئی عبادت کناں بس۔ دگرا چہ ملوٹ، مردگاں چہ ملوٹ، پیر و زیارتاں چہ ملوٹ، بتاں سجدہ مکاں۔ اذا استعنت فاستعن باللہ، اللہ چہ مدد بلوٹ، اللہ تی مدد کن۔ اللہ تعالی مدد کتگاں وتی بندہ نیکیں صالحین، نبی صلی اللہ علیہ وسلم، انبیاء کرام، درو اللہ تعالی مدد کتگاں۔ اللہ تعالی قوی و قادر ہیں۔ ہر چیز اللہ رب العالمین دستائیں، خزانہ درو اللہ دستائیں، زندگی موت اللہ دستائیں، خیر و برکت اللہ دستائیں۔ سمجھنا، ہر چیز اللہ دستائیں، درست اللہ رب العالمین دستائیں۔ وقتی کہ درو اللہ کرایاں تو اللہ طاقت چیرایاں، اللہ حکمان مطابق کاینتے، گڑا اللہ چے بلوٹ۔ وتر اللہ محتاج بکاں، اللہ نیمگا برو، اللہ شریعت بزیر، دعا بکاں، فریاد بکاں، نماز وان اللہ واسطہ ایوکا، زکات بدے ایوکا اللہ نام، اللہ رضا خاطرہ۔ ادے اشیاں گوشاں کہ استعانہ باللہ۔ تو اے حدیث، عظیم حدیث برات و عزیزاں، مارا مئے ایمان سکاری نی، مارا مئے عقیدہ سکاری نی، مارا صحیح راہ گشتگو۔ اللہ رب العالمین دعائیں کہ اللہ تعالی عمل توفیق بداں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔